زپدے مجلس کے مشران علماء اور زدید مدرسے شیخ الحدیث حضرت مولانا سراج الدین سے ہم شکریہ ادا کو، حضرت مولانا فقیر محمد سے ہم شکریہ ادا کو، اور زمارور اور زما دوست دا جمعیت علماء اسلام دا ضلع مردان امیر دا مولانا امان شاہ حقانی سے ہم شکریہ ادا کو، دا مولانا عبدالحکیم سے مسئول وفاق المدارس حفظ بنیر دا ہم شکریہ ادا کو، اور زما سرا پدے محفل اور مجلس کے محنت قوم کے زما مرگری مولانا نور محمد سے، مولانا محمد عالم سے، مولانا صادق حسین حسرت سے، قاری کریم اللہ سے، مولانا نعمان حقانی سے، مولانا رفیع اللہ سے، رحمت نبی سے، مولانا اسامہ سے، اسماعیل ہلال دا تمام مرگروں جو فردن پا فردن شکریہ ادا کو، اور بیا دا تمام اہل مدارس شکریہ ادا کو۔ یقیناً چتا سو پنزہ گھنٹے دیر پا ذوق اور پا شوق سرا اور پا مینا اور پا محبت سرا الحمدللہ پا دی مجلس کی کیناستے، اللہ دے دا سی مجالس قائم ساتھی، اور اللہ دے مولا توفیق دارا کئی چھ منگ دغا علمی مجالس نور ہم انشاءاللہ قائم اور دائم کو۔ زدی اسٹیٹ دا اعلان کو انشاءاللہ منگا پسوات کی یو دیر غٹ خدمات مشایخ سوات پا نمبانے دا مرگرو پا مشاورت سرا اور دا مرگرو پا یوالی سرا انشاءاللہ دا سوات پا سرزمین با دا سی مشایخ سوات کانفرنس چانے کڑے انشاءاللہ منگ بان قریب کو خب آگے کی با منگ دا طول مرگرو سر مشاورت کو۔ یوزل بیا دا تمام مرگرو شکریہ ادا کوم، دا سوشل میڈیا دا مرگرو، دا ہر مدرسی دا محتمیم، دا ہر مدرسی دا طالب علم، دا کشرانو دا مشرانو دا انصار الاسلام چاچی سونا پدے کی خدمت کرے دے، اللہ دے آگا قبول و منظور و گرزے۔ ماں مولا روح الامین طویلو چھتا مشایخ سوات پر نمبانے یو بہترین نات نظم جوڑ کے انشاءاللہ آگا باغا نظم پیش گئی، اور بیا با حضرت شیخ سے بیان گئی، اور دا حقین بعد با انشاءاللہ بیا دا فرسٹ اول اور سیکنڈ تھرڈ اعلان کو مونگا، اور بیا با انشاءاللہ پا دعاگانو سردا مجلس ختمو۔ یوزلی زدہ طول مرگر بیا شکریہ ادا